السلام علیکم میرے پیارے بہن بھائی، امید کرتی ہوں آپ سب ٹھیک ہو۔ شکر ہے اللہ پاک دا، اساں وی ٹھیک ہیں۔ جہاں وی رہن میرے بہن بھائی خوش تے آباد رہن، کھلدے ہسدے رہن۔ جنہاں پریشاناں ہن اللہ سئیں انہاں پریشاناں دور کرے، جیندی اولاد نہیں اللہ اوکوں نیک اولاد ݙیوے۔ اڄ ساوی مونگی گھن آئے سے مل، اے ساوی مونگی پکیندے پئے سے۔ اے اڄ بارش دا اتوں بݨا کھڑے، بارش بݨی کھڑی ہے، ماحول بدل بݨے کھڑن گھاٹے۔ اݙوں سیلاب چھٹیا ہے ستلج اچ، سیلاب ٻہوں زور دا آندا پئے سیلاب۔ حکومت بندیاں کوں جیڑھا اتھوں اٹھیندی پئی ہے، بھئی پرے اٹھی ونڄو، ٻہوں سیلاب دا زور ہے۔ راتیں دے خود بندیاں کوں سکون وی کائنی، ݙر کنوں سمدے نہیں جو متاں ایویں کوئی چھل آ ونڄے۔ سیلاب دا ستلج اچ ٻہوں زور ہے، بن ترٹݨ دا خطرہ ہے، بن دے اتے فوج جو ہے ماندی نہیں۔ تے بن جیڑھا ہے نا ٻہوں سیلاب کوں زور ہے تے بن ترٹݨ دا ٻہوں خطرہ ہے ٻہوں۔ حکومت جیڑھی ہے گھر خالی کریندی پئی ہے، بھئی اتھوں مݙیاں چا تے بھڄ ونڄو، اتھ کوئی وی نہ رہے۔ اتوں بادل بݨیا کھڑے، اتوں بارش ݙسیندے کھڑے، اݙوں سیلاب دا زور ہے ٻہوں۔ اے دال چئی وینی آں، اے ہݨ کنی ابلی کھڑی ہے، وچ سٹینے آں، پاݨی ابل ڳئے۔ کپاہ توں، سکیاں روٹیاں توں، لوہے توں، پلاسٹک توں، داݨیاں توں شکرقندی آ ڳئی، گرما گرم شکرقندی آ ڳئی، کچی شکرقندی آ ڳئی۔ شکرقندی دا کلو مسالیاں دی شکرقندی آ، تازی تے تازی شکرقندی آ ڳئی۔ تے ہݨ پاݨی ابل ڳئے، وچ دال سٹیندی پئی ہاں۔ اے دال ابل ویسی ول مسالہ بݨیساں۔ پیاز کٹ گھدی ہے۔ دریا آ ڳیا تاں پتر ول ہݨ کیا کروں؟ دریا آ ڳیا تاں ول ہݨ ٻاہݨا تاں ہے۔ کجھ نہیں تھیندا۔ ہیں؟ ݙر کنوں ستا نہ ویسی۔ ݙرے کھڑن دریا دی چھل کنوں۔ ساری رات ٻال سمدے نی ݙر کنوں، متاں چھل آ ونڄے، متاں چھل آ ونڄے۔ ہیں ڳالھ ہݨ سویر دے پریشان ہن ٻال۔ پریشانی اچ ٻیٹھن تھئے بھئی ہݨ کیویں تھیسی۔ ٻاہروں فوج جیڑھی ہے، او حکومت، او بھئی اٹھیندی ودی ہے جو بھئی اٹھی ونڄو ہݨ۔ او جوں پولیس کوں ݙیدھن ٻال، جوں پریشان زیادہ تھیندن۔ امی روٹیاں ݙیسی، امی سالن پکیسی۔ اے دال ابل ڳئی ہے، ہݨ دال ابل ڳئی ہے۔ مسالہ برونٹ بݨا تے اے ہݨ لہیساں۔ دال کوں لہا تے ول مسالہ بݨیساں۔ دال۔ اے مسالہ بݨیندی پئی ہاں، اے پیاز سٹیندی پئی ہاں وچ۔ اے وچ سٹیندی پئی ہاں مصالحے اچ۔ اے وچ مصالحے سٹیندی پئی ہاں۔ اے ہلدی ہے۔ اے مصالحہ بݨ ڳئے۔ تڑکا لائی ٻیٹھی ہاں مصالحے کوں، اے وچ ہݨ دال سٹیندی پئی ہاں۔ سالن پک ڳیا ہے۔ اے ہݨ میں روٹی پکیندی پئی ہاں۔ چل وے۔ ہماری آج کی ویڈیو ایسی تھی۔ آپ سب کو اللہ حافظ۔